اچھا، ابو دے ہتھ دی روٹی ݙیکھو، ماشاءاللہ، کیجری وݙی روٹی پکائی ہے۔ گاݙی تیار تھی ڳئی، اسیں سارے جوان ٻہہ ڳئے، ڄلدے پئے اپݨے مدرسے تے ولا اݙے روانہ تھئے ڄلدوں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدے وسدے رہو۔ تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل بخت پردیسی۔ اڄ دا جیڑھا ساݙا ولاگ شروع تھیندا پئے، اڄ تہاکوں وکھرے انوکھے عجوبے ݙکھیندوں۔ کوئی شودا کتھاں ٻیٹھے، کوئی کیا کریندا پئے، کوئی نائی دا کم کریندا پئے، کوئی فون تے لڳا پئے، کوئی ٹکر پکیندا پئے۔ جوان ڳاوݨ ڳمدا ودے ہک ٻیا، او تہاکوں ݙکھیندوں ملک نوید خان۔ ساݙا وݙا بھرا ہے ملک نوید خان۔ اڄ جمعے دی ݙیہاڑ ہے، چھٹی ہے، جوان خوش تھیا ودے۔ رلے تیݙے بھل وے بھلو۔ سنگت، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیر صلاح ہے؟ صحت طبیعت ٹھیک ہے سئیں؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ یار، فالو کرو، لائک کرو، شیئر کرو۔ تہاݙے غریب سبسکرائب کرو۔ سبسکرائب کرو، اللہ دے بندے۔ کیوں مٹھے تھئے پیو؟ پاکستان وچ شہباز نہیں جیوݨ ݙیندا، ایݙو اساں محنت مریندے پیوں، ولا تساں نہیں جیوݨ ݙیندے۔ مہربانی کرو سر، فالو کرو چا۔ اڄ جمعے دی ݙیہاڑ ڄلدے پئے سے، اڄ جمعہ پڑھویسو؟ انشاءاللہ سئیں۔ گودے دی گاݙی اپݨی ہے پئی۔ چینج کر گھنو۔ ماشاءاللہ، سنگت گاݙی گودے دی اپݨی ہے پئی، ماشاءاللہ۔ نیاز مند، کمال محبتاں نی جوان دیاں، ہے ساݙے اتے وݙے احسان ہن ایں شخص دے۔ اللہ دا احسان ہے، ساݙے کیندے احسان ہن؟ اے جوان اے ٹکر واسطے ویندا پئے، اے بھکھ لڳی، میں سویلے کھادی کینسی۔ ہاں جی، فریش تھئے کھڑو۔ الحمدللہ گودا۔ اے ساݙا وݙا بھرا ٻیٹھے، اڄ نائی دا کم کرویندا پئے، اتھاں سارے نائی اپݨے ہن پئے ساݙے۔ اے ݙیکھ، جوان کٹنگ کرویندا پئے۔ ہاں جی۔ جی سائیں۔ استرے شسترے اپݨے چئی ودو۔ جی ہاں سائیں۔ اگر بقال سارے نائی اپݨے ہن پئے ساݙے۔ اے ݙیکھ، جوان کٹنگ کرویندا پئے۔ ہاں جی۔ جی سائیں۔ استرے شسترے اپݨے چئی ودو۔ جی ہاں سائیں۔ اگر بقال اگر اتھائیں ہووے وݙا تاں ولا ٹھیک نہ ہے۔ او تاں کریماں لڳدیاں ہن، اتھاں۔ اتھاں ایہو استرا چھڑا پاݨی والا پیا لڳدا ہے۔ وہی مہینے دے بعد بعد۔ میں جمعے دی تیاری کریندے پئے، ڄلدے پیو؟ انشاءاللہ۔ اللہ دے واروں خیر۔ اے جیڑھا کاریگر کتھوں آندے وے؟ اے سئیں سال دے بعد داݨے گھندے تے پکڑ ایوں پتہ کتھوں دا دا۔ لالو والی موری دا۔ لالو والی موری دا۔ بھیڑ بھیڑ ہے۔ سنگت اے ماشاءاللہ گاݙی ہے جیڑھی ڄلسی سارے کٹھے جمعے تے ڄلسوں اڄ انشاءاللہ ایندے اتے۔ بابو خان روٹی پکیندا کھڑے، روٹی دے بھڑدے جوان ماشاءاللہ ساݙا۔ ہاں جی، کیا کریندے پیو؟ روٹی پکیندے پیو؟ سویرے ناشتہ کائنا کیتا ہوے؟ ناشتہ کیتا ہی تاں نہیں آسے کو نا، ہک ݙیڈھ روٹی نال کیا تھیندے؟ خیر ہوئی، اے جیڑھی وݙی روٹی جو پکیندا پیا بابا لا، اے سٹیسیں کیویں، چٻسیں کیویں؟ سعودی عرب وچ نظام ہی میں روٹی دا۔ اچھا۔ محنت ماری بھئی پچھے توں۔ ہاں، چوکھے، پیڑے چوکھے نا۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ببو دے ہتھ دی روٹی ݙیکھو، ماشاءاللہ، کیجری وݙی روٹی پکائی ہے۔ جوان بھڑ ڳئے، ولا وی ہمت کیتی ہے، پورے ڈرم دی روٹی آئی پئی ہے، ماشاءاللہ۔ پیڑا، پیڑا ݙیکھ ببو خان دا۔ ماشاءاللہ، جیڑھے ہتھ والے نے، او جیڑھا پیڑا وݙا جا بݨائے۔ جوان تیاری کیتی ہن، جوان ہو ٻئے۔ او کھڑے نے وے، جوان سعودی دے کٹھے کھڑے، گاݙی میری چیک آوے تے ڄلوں۔ آؤ وے دا ڄلوں اوئے۔ گاݙی تیار تھی ڳئی، اسیں سارے جوان ٻہہ ڳئے، ڄلدے پئے جمعے تے۔ اتھائیں پہنچ تے ولا انشاءاللہ رابطہ کریندوں۔ باقی جوان کرے وا ٹرو، ٹرو۔ خیر نال پکے تے چڑھ ڳیوں، ایݙو ایݙو استرا آئے نا۔ سعودی عرب آوݨ والے اے ہے، سعودی عرب دا نظارہ ݙیکھو، ہر پاسوں آبادی آبادی ہے، جتنا تھی سڳے جلدی آوݨ دی کرو۔ خیر ہوئے۔ موڑ آ ڳیا، فل موڑ کٹی ڳیا تھا ولا۔ سارا تاں مسئلہ کائنی، ادھے ہونی جیڑھے پچھوں چوتڑ آئی ٻیٹھن، انہاں واسطے مشکل ہے۔ او ڈھے ونڄے نا کیا؟ گس کے ونڄے نا۔ میں تاں سٹیئرنگ جھلی ٻیٹھا۔ سٹیئرنگ جھلی ٻیٹھے، ولا آئی دیسی لوݙے لڳدے پئے۔ تے لوݙے لڳدے نے، پچھے موبائل اتے تلے تھیوݨ پئے دے۔ لوݙے۔ لوشے نے، لوشے۔ آبادیاں، آبادیاں۔ پارک آ ڳئے، فخر جہان پارک رنج پور آلا۔ مین پارک وݙا۔ ماشاءاللہ بھائی۔ فخر جہان park. Of Saudi Arabia. Of Saudi Arabia. اچھا، اتھاں رات دا ماحول ہوسے نا؟ VIP، VIP۔ VIP ماحول۔ بس کر گاݙی کوں ادھا، بس کر۔ سدھا ڄلسیں کہ موڑ کٹیسیں؟ سدھا ڄلوں۔ نماز تے ڄلدے پیوں۔ خیر نال ماشاءاللہ۔ کٹے ہوئے پہاڑ نے جے۔ اے پہاڑ، اے ݙو، اے پہاڑ۔ خیر ہووی۔ ماشاءاللہ، اے مسجد کنے آ ڳئے خیر نال۔ اتھاؤں، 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 اتھاؤں کھڑا، گودا، اتھاؤں کھڑا۔ گاݙی کوں بس کر۔ اے، ماشاءاللہ۔ ڄلو سی لاہور۔ خیر نال لہہ ڄلو۔ وت اڳی تے ہوں کے ݙیکھا۔ اے رضوان اللہ آ ڳئے مسجد، خیر نال نماز پڑھدوں۔ نماز پڑھ تے وت اڳی تے ٻیا ولاگ۔ خیر نال جمعہ پڑھی ڳئے، نماز پڑھ تے ہݨ اپݨے مدرسے ولا اݙے روانہ تھی ڄلدوں۔ ݙیکھو دکان تے ویندن یا مدرسے ویندن۔ کوشش ایہا ہے جو میری مدرسے ڄلوں۔ ݙیکھو پڄدوں گاݙی والے کنے۔ خیر نال استاد صاحب ٻیٹھن۔ کیا آہدے گودا، نماز پڑھ تے ٻاہر ہی ٻاہر مدرسے ایویں نا؟ جی۔ اے بغل تے کائنا۔ خیر نال ڄلو پئے پچھے مدرسے ڄل تے۔ پیسہ، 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 پیسہ۔ پیسہ کونی؟ پیسہ کونی، پیسہ رس ڳئے۔ ہاں۔ اچھا، ہیں واسطے مدرسے پئے ڄلو۔ اچھا، ڄل خیر ہے، مسئلہ کائنی۔ سائیکل والا ودی۔ سائیکل والا ودی۔ تھئی ہن پئے سائیکل، ہاں۔ کٹ تے پہاڑ ہے، روڈ بݨائے نے پیا، ایݙوں گھر بݨے کھڑے نا۔ ملک، مٹھا ملک۔ ماشاءاللہ، خیر نال نماز پڑھ تے اپݨے مدرسے تے پہنچ ڳیوں۔ الحمدللہ، اللہ دے واروں خیر the gate کنے پڄ ڳیوں۔ اتھوں کنے ساݙا مدرسہ شروع تھیندا پئے خیر نال۔ اے چٹی ٹینکی جیڑھی رکھی ہے، اتھائیں کنے ساݙے مدرسے the gate ہے باقاعدہ وݙا۔ گیٹ تاں ویسے ݙو ہن، ہک اتھاؤں ہے، ہک پرلے پاسوں ہے۔ تے ماشاءاللہ گیٹ کھلیا کھڑے، میرے کوں لڳدے کنے کھولݨا پوسے استاد، کھولݨا پوسے the gate بند تھیا کھڑے۔ تے جلاں توں گیٹ کھلیندوں کنے ایݙوں لاہسے کوئی پچھوں بھرا۔ ݙیہدوں اچھا متاں کوئی ایݙوں لاہے آوے، ہے تاں بختیاں والے۔ اے محسن بھرا لاہے آئے، محسن گیٹ کھلیندا پئے۔ انہیں تے ڄاݨے کوئی ٻیلی ہے، ساݙے چوں کوئی لاہسی۔ بوہا کھل ڳیا جی، بوہا کھل ڳیا تے گݙی اندر پئے ڳئی۔ خیر نال ماشاءاللہ۔ اے ماشاءاللہ اپݨے مدرسے پڄ ڳیوں خیر نال، نظارہ مدرسے دا۔ سنگت اے اپݨا گھر آ ڳئے، خیر نال گھر پڄ ڳیوں۔ لہذا پا ریسٹ کریندوں، وت پچھوں آئے گزران تے روٹی شوٹی کھاندوں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدے وسدے رہو۔ مہربانی ملک صاحب، جمعہ پڑھائے وے اڄ۔ کمال محبت خانہ۔